Гулхоҷа, бин одаморо, тоҷикоро чӣ хел кадисан. Радиои Озод, Шаҳлои Гулхоҷа, мо аз Москва гап мезанем. Ана бешораро ба дар мекунанд. Ин тараф ҳаво соз не. Ана паспорт, патент, регистрация, трудовой договор ҳама ҳаст. Ана. Может, скажи, хотя бы женщина там внутри посидеть, женщина. Она так сказала? Может, Он так Нет, нет, нам сказать. Да, хочет женщина. Ана ира да друзья мепартон. Бачаҳо, бин, қирғизо тоҷикоро қапиданина. Бине азоба, азоба бине. Бегуноҳ. Регистрация дорӣ, надорӣ, патент ҳаст, нест, трудовой договор. Причина меёва. Ина. Ина бачаҳои қирғиз, ҳама духтаракои қирғиз, тоҷико, узбеко, бухоро. Ина бо дадарин омадем, ба дар мекунанд, ки буроин. Нахчон мераванд, меоянд. Ина нигоҳ кунед. Моро ай саҳар овардан иҷа, дар решёткаро маҳкам карда, наметонем. Ай корам монда шудем. Ҳазор, ҳазору дусадди. Ай метро Славянский бульвар, улица Давидковский, доми 10/3, 4 қапида овардан ҳамара. Ина манам зан ҳастам, ина қапидан овардан. Ана бинед, бачаҳо, бачаҳои тоҷик, азоба бинед, гушна, ташна. Бо якта бача мега, ҳаво хелач хел бестем, ман да фарқаш нест, мега, истодан гиред. Регистрация дорӣ, надорӣ, патент ҳаст, нест, трудовой договор. Причина меёва. Ина, ина бачаҳои қирғиз, ҳама духтаракои қирғиз, тоҷико, узбеко, бухоро. Ина бо дадарин омадем, ба дар мекунанд, ки буроин. Нахчон мераванд, меоянд. Ина нигоҳ кунед. Моро ай саҳар овардан иҷа, дар решёткаро маҳкам карда, наметонем. Ай корам монда шудем. Ҳазор, ҳазору дусадди. Ай метро Славянский бульвар, улица Давидковский, доми 10/3, 4 қапида овардан ҳамара. Ина манам зан ҳастам, ина қапидан овардан. Ана бинед, бачаҳо, бачаҳои тоҷик, азоба. بالای خود پرتافتگی و یک در یک کنج از مسجد حضرت نشستند و در زبان ایشان الله اکبر، الله اکبر صدا میداد. فقلت یا ابا ذر، ما هذه الوحده؟ ای دوستی خدا، ای کسی که تو یک سپر برای حبیب خدا هستی، ای کسی که تو پشتیبان از محمد صلی الله علیه و سلم هستی، ای کسی که اسلام تو تغییر یابنده نیست، ای کسی که تو مجاهد در راه الله هستی. در اصل ابوذر چه بنده نیکخواه و خیرخواه بود، چه یک بنده با سعادتی بود. حضرت عمران میگوید من از او پرسان کردم چرا تو تنها نشستی، چرا در بیرون در بین مردم نیستی، چرا تنها نشستی؟ پیش از آنی که من سبب تنها بودن ابوذر برای شما خبر دهم که برای چی او تنهایی را برای خود اختیار کرد، من میخواهم از صحیح بخاری یک قصه در باب ابوذر غفاری که در اصل وی یک سپر برای رسول اکرم بود، یک صحابه خیلی صادق در اسلام بود، برای شما حکایه کنم. حضرت در قبیله غفاری ها گفتم در راه ملک شام قرار داشت که ملک شام در زمانهایی که رسول اکرم در مکه بودند یا پیش از رسول اکرم، ملک شام ملک تجارتی بود. تمام مردم از ملک شام آمده تجارت میکردند، مالهای ارزان میگرفتند، برده در هر جا سودا میکردند. این ابوذر غفاری در راه همان ملک شام در یک قبیله، در یک دهه‌ای که بنی غفاری ها میگفتند زندگی میکرد. به گوش حضرت ابوذر آوازه آمد: ای ابوذر، در مکه مکرمه یک فرزند به نام محمد ابن عبدالله برآمد که وی دعوا دارد که من فرستاده پروردگار هستم، من پیغمبر هستم. در دل ابوذر این خبر روز به روز شعله میزد: این کی باشد؟ این چی دعوا داشته باشد؟ دعوای او تا چه حد حقیقت داشته باشد؟ یک برادری داشت و یا فریاد زد، گفت برادر، گفت به گوش من یک آواز آمد است که در مکه مکرمه محمد گفتنی شخص برآمده است و دعوای پیغمبری دارد. من از تو یک خواهش دارم، میروی در صحبت این محمد صلی الله علیه و سلم می نشینی، آن چیزی که وی میگوید خلاصه سخن او را نزد من میاری. برادرش آمدن مکه مکرمه و در صحبت محمد صلی الله علیه و سلم نشستند. بعد چند بازگشتن آمدن باز به همین قبیله غفاریان نزد برادرش ابوذر و گفت ای ابوذر، من در صحبت آن نفر نشستم. گفت چی میگوید؟ گفت چی زبان شیرینی دارد و صحبت میکند فقط از اخلاق حمیده، فقط مردم به سوی انتظام خوب دعوت میکند، لیکن سخنهاش شعر نیست، از شاعر فرق دارد و شاعر نیست. ابوذر از جای خود خیست، گفت برادر عزیز، گفت آن مقصدی که من داشتم تو حاصل نکردی، آن چیزی که برای من لازم بود تو خبری پره نآوردی. از جای خود حضرت خیست، میگوید یک مشک آب گرفتن و در یک خلطه آذوقه گرفتن و خود برای دیدن محمد به مکه آمدند. حضرت در راه خیلی عذابها کشیدند، آمدن به ناگاه در مکه مکرمه در آمدند. در خانه کعبه، جایی که حاجی ها زیارت می روند، حضرت رفتند کچ پهلو کردند. بیگاه شد، مردم زیاد در پیش او می رفت می آمد، لکن محمد نمی شناخت. محمد نفر عادی بود، محمد کسی نمی شناخت، وی فرق کننده نبود، وی برابر فقرا از فقیرها هیچ فرقی نداشت، شاید از اونها دم احوالش پستر بود. حضرت بیگاه شد، محمد ندید. حضرت علی گذر کردن، نگاه کردن، یک مرد خدا خواب است، شناخت که این غریب است، این مسافر است، او را بیدار کرد و گفت خانه من می رویم. حضرت دست ابوذر را گرفتن به خانه آوردن. شب سپری شد، سحر آمدن باز در کعبه نشستند. هرچند که می جستند محمد شناخته نمی تانستند. باز بیگاه شد، علی باز همون غریب دید، آورد به خانه خودش. باز شب مهمانداری کرد، سحر شد، باز خانه کعبه. شب سیوم Ҳазрати Алӣ.